سرچ آپریشن ءَ کوئٹہ ءَ چہ گار ءُ آوار جتگیں چک چاگی ءِ نزیک کوہ ءِ دمگ ءَ چہ بازیاب بیتگ۔ اسسٹنٹ کمشنر تفتان ءِ ردا حکومت بلوچستان ءِ کڈنی ءِ سرا اسسٹنٹ کمشنر ءِ سروکی ءَ سرچ آپریشن کتگ۔ چک تاوان ءِ سبب ءَ آوار جنگ بیتگ۔ چک ءِ پجار عبدالرزاق ءِ نام ءَ چہ بیتگ۔ قلعہ سیف اللہ ءِ دمگ گوال اسماعیل زئی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ ورنائے بیران بیتگ، جبکہ ایشی ءِ دومی ساتھی اغوا کنگ بیتگ۔ بیران بوتگیں ورنا ءِ لاش ہسپتال ءَ سر کنان ءَ ضابطہ ءِ کاروائی ءَ پد کھول ءِ حوالہ کنگ بیتگ، چوشکہ ملزمانی دزگیری ءُ مغوی ءِ بازیابی ءِ واستہ کوشست برجاہ اِنت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ منظور شہید ایریا ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردماں دکان ءِ تہا تیرگواری کنان ءَ یک مردمے کشتگ۔ کشگ بوتگیں مردم ءِ پجار شیر محمد ءَ چہ بوتگ۔ لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا صوبائی سیکرٹری ٹرانسپورٹ بلوچستان حیات کاکڑ ءِ چیردستی ءَ کوئٹہ شہر ءِ کوھنیں لوکل بس ءِ بدل کنگ ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ سیکرٹری ٹرانسپورٹ بلوچستان ءَ لوکل بس ایسوسی ایشن ءُ مالکان ءَ ہائی کورٹ ءِ پرمان ءِ درگت ءَ سرپدی داتگ۔ اے موہ ءَ ٹرانسپورٹرز ءَ وتی تحفظات ءُ ہائی کورٹ ءِ پرمان ءِ تعمیل ءِ درگت ءَ جتائیں تجاویز ءُ اقدامات ءِ درگت ءَ سرپدی داتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت، جبکہ کوہانی سرا صبح ءُ شپ ءِ وہدا گیشتر سارتی بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ الوداعی گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ بنجاہی سیکرٹری داخلہ خرم علی آغا ءُ امریکی ڈپٹی ہیڈ آف مشن نیٹلی بیکر ہم اے موہ ءَ موجود بوتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی دلچسپی امور ءُ پاک امریکہ سیادیانی سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ محسن نقوی ءَ پاک امریکہ سیادی ءِ گیش کنگ ءِ واستہ امریکی سفیر ڈونلڈ بلوم ءِ ہزمت ساڑتگ اَنت ءُ آئی ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔ ڈیرہ اسماعیل خان ءِ کوہ سلیمان ءِ جنگل ءَ آس لگتگ۔ کوہ ءِ چار جتائیں جاہاں آس لگتگ۔ کوہ ءِ گوریچانی نیمگ ءَ تجری میتگ، چوشکہ کوہ ءِ زرباری نیمگ ءَ المر کلاں گندگ بیگ ءَ۔ دمگی بنشون ءِ ردا اے آس تحصیل ہیڈ کوارٹر درہ زندہ ءَ چہ گندگ اِنت۔ پاکستان شام ءَ وحدت ءُ دمگی سالمیت ءِ سدکی جوڑ کنگ ءِ واستہ نمائندہ طرز حکمرانی لوٹ کتگ۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ شام ءِ جاورانی بابت ءَ بحث ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ ہیال لیکہاں درشان کتگ ءُ گوشتگ کہ شام ءِ نوکیں سرکار اقوام متحدہ ءِ پلہ مرزی گون بیت اِنت۔ منیر اکرم ءَ گوشتگ، مروچی شام وتی ہاسیں کشک ءَ اِنت، انوگیں سیاسی پیشرفت جاورانی بحالی، مھکمیں ءُ ایمنی ءِ موہ ودی بیگ ءَ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی مندی ءِ رجحان اِنت۔ آئی ءِ سبب ءَ انڈیکس 113,000 پوائنٹ ءِ سطح ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ پنچشنبے ءِ روچ ءَ حصص بازار ءِ بیپار ءِ بندات 232 پوائنٹ ءِ مندی ءَ گوں بوتگ۔ آئی ءِ سر ءَ کے ایس ای 100 انڈیکس کم بوہان ءَ 113,915 پوائنٹ ءِ سطح ءِ سرا اتکگ۔ کراچی شہر ءَ مروچی شپ ءَ سارتی ءِ زور کم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم سارت ءُ ہشک بیگ ءِ گمان اِنت، چوشکہ کم ءَ چہ کم درجہ حرارت 8.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 8 ءَ بگر 10 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔